جانب، او مٺا، نه رو، الله کي مڃ، نه رو. منهنجو هانء به اڌ ٿي پوندو آ. موڳو ٿي ويندو آ. هونء مان پنهنجي جاء تي مڙس ماڻهو آن، پر تنهنجي اڳيان ته مان خبر اٿئي نه، سهڻن جو ڪٺل آن مان. ڳالهه ٿي سڌي. هاڻي هن گهر ۾ مان رهندس يا چاچي وارا رهندا؟ گهر تنهنجو آ، هنن جو ناهي. ڪرايان نه بنا دول جي ڊانس. ناهي گهر منهنجو. جيڪڏهن گهر منهنجو هجي ها نه ته ائين منهنجو مٿو ڦاٽل نه هجي ها. سهڻا جانب، آهستي رو نه، رڙيون نه ڪر، هي مغز ۾ ڌڪ لڳل اٿئي. بس ٿورو صبر ڪر، مان هن سان ڳالهايان ٿو. ڇا ڳالهائين ها؟ ناهي ڪا ضرورت ڳالهائڻ جي. بس مان سوچي ڇڏيو آهي، مان سڀاڻي کان هن گهر ۾ نه هونديس. ڳالهه ٻڌ ڀلا. امان توکان معافي گهري پوء ته بس. نه گهرجي مون کي معافي وافي. هاڻي مان ڪنهن کي به هن گهر ۾ نه ڏسان بس. مان انهن کي سڀاڻي شهر ڇڏي ايندس پوء ته بس نه ٺرندو ئي پوء آئون. ڪٿي شهر ۾؟ ها. چري مٿي وارو ڌڪ لڳل اٿئي نه دماغ ڪم نٿو ڪرئي هڪ ته گرمي آ. انهن کي اتي ڇڏي ايندس جتي پوڙها رهندا آهن ۽ پوڙهيون. هي نڀاڳا اتي به سکيا هوندا ۽ مان هنن نڀاڳن کي ڪٿي به سکيو ڏسڻ ئي نٿي چاهيان. جذباتي گهٽ ٿي پريشان رو نه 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 روندي ڪر. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.